أرست زينة زتجمر هاو سلام تتناخيرون كقتل جزءاتاوي حدنت تجراي وحسن كخونن تمزابلت وجناتنا بمربتهم كملسون زجبر تعري كل دلاي سلام كدقفوي جبات بايلو منت تجراين حزب تجراين كبلو مسواتين داخفلو زمت ودك تجراي بزخر حلنا كاب مزكار وتيخا نتي مسواتهم زمت انسرح بمسرح حدروم مقصال كم زقبا تقليتهم اب تجراي ترخب انصاراو سلام نكقصلن زرئي زلو دبنا كوينات نكقنططن اب منغو دك بهر زقبر لزبن زتن وسان كم زخونه تحبيرو كم فيدرال منغستون إذا سلام زيد تعاقي وخنبر كقصل منتي ولا نبل مع تزي تسجاجرنا بالتخالة متن سب يمو سب كنبر كخل ندهر كوينو ناو عدو بسلام زملا سلو ناو عدو وفيرو زاتولو سلاماوي هاو كفتر كخللو بخما إزي زفتر مرددان مقررابن مزتاينيو من لزابي ود حاني تعزي حيلي خما تفاتينا كورينا يو نسو دما نزتقامه تقيمو ويو نزغدون باغودي ويو حزبون عينت كايدا ناتغدا انا خنبرين دلن إسران 4 حدار كل تشحن 18 عامة مرت زي أقلقلوت فنوة تجراي TBS تلفزيونيو سلام تعنا هابلي كبرات تخطاتلتنا كاب TBS ورقاوي نلومي زبلنا يوم زيناتات حيزنا قريبنا لنا كم تلمود نكتكتاتلنا بخبرين دعدمكم مس زيناتات الساعات حبراوت اني حيت زهلو ندما ناتنا الفلكم فلما ملختي أقلقلوت فنوة تجراي نابقوم كنبل دحري تصابو ططوناي مبال سممع بريتوريا اب تግራይ ዝረአ ዘሎ ፖለቲካውን ጸጥታውን ምዕባለ እቲ ስምምዕ ማዕረ ዝሃቦ አንጻራው ሰላም ኣብ መሪሕነት ብዝተፈጠረ ቅሉላው ፍልፍል ሻቅሎትን ቀጻሊ ስጋትን ህዝብና ካብ ዝኸውን ውዕል ሕልር ይልሎ TBS TV እዚ ኣብ መሪሕነት ህወሓት ዝተፈጠረ ክፍጠር ዘይነበሮ ፖለቲካዊ ኣፈላላይ ዋጋ ከም ዘኸፍል ካብ ሰናይ ጉሓቱ እናገለጸን ብዝተፈላለዩ ፈተውቲ ዓዶም ክግለጽ እናገበረን ምምጽኡ ዝፍለጥ ኮይኑ ጫፋ ዝሓዙ ተጻቦ እቶም መራሕቲ ግን ፈለማ ንባዕሎምን ንውድቦምን ቀጽሉ ድማ ነታ ብሄርን ትከላታን ሓስዩን ይሓስን ኣሎ ሓደ ትግራዋይ ምብዳልን ሓንቲ ንጽል ዓቕሚ ትግራይ ምጉዳልን ብሄር ከም ምብዳል ክሕሰበለዎ ካብ ዝብል መበገሲ ትግራዋይ ንዘይ ምብኻንን ትግራዋይነት ንዘይ ምሽረራፍን ብዙሕ ትግራዋይ ሓደ ኾኑ ክብል ተደሚጹ እዩ እንተኾነ እቲ ዝተፈጠረ ምክፍፋል ናብ ዝተፈላለዩ ስትራቴጂክ ትካላት እታ ብሄር ልሒኹ ክሳብ ስድራ ቤት ኣብ ዝጸሉ ሓደጋ ምብትታን ምእታው ንዕዘበለና እዚ ነቲ ኣብ ውሽጢ ተደጊሉ ዘሎ መረረት ሓዘን ጓሂ ሕቶ ልምዓትን ጠለብ ሓድሽ መድረኽን ብዘይ ትቋጻጸሮ መንገዲ ክባርዑ ካብ ምግባሩ ብተወሳኺ ንህዝቢ ትግራይ ታሪኻዊ በደል ኮይኑ ይሐልፍ ኣሎ ኣብ ውሽጢ ዝተፈጠረ ምድካም ንትግራይ ብኽፋእ ዝጥምታ ሓይሊ ክበዝሕ ኣብ ልዕሊ ምግባሩ ህዝቢ ትግራይ ብገዛእ መራሕቱ ዕድመ ዝግበረሎም ዘሎ ጽምዶታት ሰሜንን ደቡብን ድማ ካልእ ፍልፍል ቅልውላ ምዃኑ ኣይተረፈን ሕዚ መሰረታዊ ኣጀንዳታት ምምላስ ተመዛበልቲ ኾነ ካልእ ብሄራዊ ዛዕባ ከም ዛዕባ ክለዓለ ይረአይን ዘሎ መንእሰይ ትግራይ ልዕሊ ቁፅሪ ብዝኾነ መጠን ናብ ስደት የምርሕ ኣሎ ዝኸኣለ ካብ ትግራይ ይወፅእ ኣሎ ቀሊል ዘይበሃል ቁፅሪ ትግራዋይ ድማ ኣመራጺ ናብ ዘይብሉ ሓራን ዘይሓራን መሬታት ይኸይድ ኣሎ ልዕሊ ኩሉ ድማ ኣብ ዓዱ ሰሪሑ ክልወጥ ዝደሊ ዝነበረ ህዝቢ ኣብ ዓዱ ተስፋ ክቆርጽ ዝገብር ኩነታት ተፈጢሩ ኣሎ እቲ ናይ መወዳእታ ድፋዕ ብሄር ዝኾነ ሰራዊት ከምቲ ኣብ ዝቕንያ ዝረአ ዘሎ ናብ ኣደባባይ ሙጻእ ዝጀመረሉ ኩነታት ምርኣይ ዓዲ ክህልዎ ንዝደሊ ኩሉ ዘሕንኽ ኮይኑ ኣሎ ናይ ዝኹሉ ሽግርን ብሄር ሒዙ ዝጠፍእ ሓደገኛ ኩነታትን እንኮ መፍትሒ ህዝቢ ዝብሎ ብኽፉት ልቢ ምስማዕን ምስ ደቂ ብሄርካ ምስ ምማዕን እዩ ንብል እዚ ገና ዘይተሓሰበ እንተተሓሲቡ እውን ዘይተጀመረ ቅዋም መራሕቲ እንተገደደሎም ክሕሰብ ሕዚ ክጅምር ኣለዎ ዝብል እምነት ኣለና ጸለመታት ተነጽሎታት ምድፍፋኣት ስሙጻት ሓሶትን ጸርፍታትን ይኣከል ፈታዊኻ ጸላኢኻ ናይ ምግባር ዝግበር ትጉህ ምንቅስቓስ ደው ይበል በብዕለት ጸላኢ ንምፍራይ ዝግበር ምልሕሓጽ ይኾኖ ብሄራዊ ኣጀንዳ ዝኸልፉ ዕሎታት ጓል መንገዲ ጠጠው ይበል ኩሉ ንድሕሪት ገዲፍካ ናብ ዘተን ምርድዳእን ናብ ምስማዕን ምስምማዕን ምምጻእ ግዜ ዘይህብ ጉዳይ እዩ እዚ ብምግባር ትግራይ ካብ ውሽጢ ምፍራስ ኮነ ካብ ደገ ምፍራስ ክድሕን ንወስን መዋጽኦ ህዝቢ ትግራይ ኣብ ትግራይ ብደቂ ትግራይን ካብ ትግራይን እዩ TBS ኤዲቶሪያል زتجمر هاو سلام تتناخيرو نكقصل جزءاتاو حادنت تجراي وحسن كخونن تمزابلت وجناتنا بمربتهم كملسون زجبر تعري كل دلاي سلام كدقفو يقبأ تبايلون
أزز بلا بريزيدنت تادس ورده ببركة هاجر نمبل 33 جزء أب كتما مقالي يخبر أبزلو معالتي قدات أكال ترخيبو أب زحلفو ملأختيو محبرة قطباون بوليتيكاون تساتفون تتك أمنتين قدات أكال نمرققات من محدارو بتقرات كمز سرحوون حبيرو لهم بفلات يخون بزي فلات أب العلي أكال قدات زبت احزلو تعنتون مكالال من قستاوي أبيات عيو عدل من مشيشاو بتقرات كسرحو يقبائلو زتمرت أقال بريزيدنت تادس تخطاتيلنا نملس ببرك عالم مثلا دهنناتن قدعات أكال نكحلو ناتوالى ببعمتو قدعات أكالاتي ببعمتو معالتي قدعات أكالاتي خباريو أكال قدعات سفيح أكال قدعات سفيح محبر سبكلي زشفن مود ما بتزلوهم متن كابتطلال لحزب سفيح إنها اللوز قبهم تهرتن تمتن زيرخوم أكال محبر سويهم ولك واحد صنعات تذي هالو ببرك هاجر 14.6% ميتاوي زي مالت لعل 10 مليون مالتي ناي كله قبون ناي كله قبو خوينو بفلاي دما تግራይ قبو طرح زي كونس وسانون ايو بركاغر يكون كم كلل أبزري أكال قدات سفيحنا الرعان تورات نصقام كم زولو زفلت ايو إذا بمخانو دما قدات أكال وغناتنا بحاد وغن كم هاجرهم فتحاوي إيكونومياوي يكون محبرة تصادفون تربحنتن كهيلوم زقبر انتخون بتخالي وغن دما منم نجر مسرح كم زي خلو جيركا زوسد النا تقللو صنيحهم يم سلازغنا اتزلو سفيح صقام نمقرافن أكال قدعات زكاة تصادفون تربحنتن مرققات سفيح نايم العالم جنزاب نايم عوين سرحت تكسرحو كم تقبا قدعات أكالات تربحت محبرة إيكونوميون بوليتيكاون كونو إنفراستراكتشر نايخون هنصاتاتنا نمنكساس أكال قدعات متشوات زخون اللقوناتات مفتار كم زدلي كسمر الله የትግራይ ህገ መንግስታዊ ወሰኖችን የማክበር የማስከበር እንዲሁም በሞትና በስቃይ ውስጥ ለስድስተኛ ዓመታት እያስቆጠሩ ያሉት ተፈናቃዮች ወገኖች ወደ ቀያቸው የመመለስ ጉዳይ ቁልፍ የሰላምና የጦርነት ጥያቄ ሆኖ ይህ በሰላማዊና ፖለቲካዊ መንገድ እልባት ማግኘት የሚችልና የሚገባው ዘላቂ ሰላም ማረጋገጥ የሚችል አሁን ያለውን በእጅ ያለውን ሰላም ጠብቀን ዙሪያ መለስ ጥረት እያደረግን እንገኛለን። ምእንተ ትግራይን ህዝቢ ትግራይን ከብሉ መስዋዕቲ እንዳኸፈሉ ዝመጹ ደቂ ትግራይ ብዝኽሪ ሕልና ካብ ምዝካር ወፂኻ ነቲ መስዋዕቶም ዝምጥን ስራሕ ብምስራሕ ሕድሮም ምቕጻል ከም ዝግባእ ተገሊጹ እዚ ዝበለ ምሁር ፍልስፍና ካሕሱ አብርሃም ምስትካል ናብ ዝነበረው ጻኒሕት እንትኸውን መሪሕነት ሓደ ማሕበረሰብ ጠንኪሩ ክወፅእ ሕብረተሰብ ጸላዋይ ግደ ክህልዎ ይግባእ ኢሉ ትግራይ አሚቱ ሓሲቡ ዝመርሕ መሪሕነት ብምስኣና መዓልታዊ ክትጎድልን መንግስትነት ክትስእንን ምኽንያት ይኸውነሎ ዝበለ ካሕሱ ኣብ ትግራይ ዘሎ ናይ መሪሕነት ክፍተት ብበሊሕ ድፍኢት ህዝቢ ክስተኻኸል ሚዒዱ ኣሎ ዝርዝር ኣለና بسنك حسام صلاعتن زي أماتاي بالح مريحنتن حزب تجراي ببمعرف مسوعتن دخفله مسؤيني متصنلو إذا ملامل دك تجراي مسوعت خفيلهم سلام مسوعتهم دما تجراي نفاس سلام كتتنفس خالته كوان تخونت ساما مسوعت زمن أسين حلم لبومنجن بملئنة تسمر أي رأين نزيو دما عداز ترفو بزحيز بحال زخر سماعتات تبحال قال سماعتات تبحال ممزن يخون زنبرو تروحي كونان كحتة زنبرو قالهم فتسي منادوي فتسمنان حدر سماعتات قالي منادوي
ኣይተጠለምናን ኣብ ትግራይ ሰላም ኣረጋጊጽናዶ ጸጥታ ትግራይ ክኽበር ጌርናዶ ለዓላውነት ትግራይ ኣውሒስናዶ ተመዛበልቲ ናብ መረበቶም ክምለሱ ጌርናዶ ብዝብል መዐቀን እዩ ክዕቀን ዝነበሮ ዕዳ ህልዋት ብርግጽ ብዙሕ እዩ ትግራይ ኣካላዊ መስዋዕቲ ኣኽላ ዘሕለፈቶም ናይ መስዋዕቲ ምዕራፋት ብናይ ሓሳብ መስዋዕቲ ብምቕያር ሓድሽ ምዕራፍ ክትክተል ይግባእ ዝበለ ምሁር ፍልስፍና ካሕሰብርሃ ትግራይ ንስዋዕት ካብ ዝኽሪ ሓሊፋ ነቲ መስዋዕቶም ዝምጥን ስራሕ ክትሰርሕ ይግባእ ይብል መስዋዕትነት ኣብ ትግራይ ፍቅራዊ ዝኾነ ይመስለኒ ሮማንቲሳይዚንግ ተገይሩ ይመስለኒ ብኻሊ መንጽር የዝሪ ኣነ መስዋዕትነት ዝብል ንቐጻላይ እውን መስዋዕትነት ዲፋይን ተገይሩ ብምንታይ ክንጓዓዝ ኣለና ኢልና ሓሲብና እንኸደሉ ጉዳይ እዩ ሓሳብ ኣብ ትግራይ ሞይቱ እዩ እንታይ ግን ኣሎ እንታይ ግን ዓንቢቡ ኣሎ ምዝካር እዩ ሓድሽ ሓሳብ የለን ትዝክር ክብረለኒ ንዓዲ ኢሉ ዝተሰወአ ኣሎ ንህዝበ ኢሉ ዝተሰወአ ኣሎ ንሕዚ ይኩን ናይ ትማሊ ማለት እዩ ነገር ግን ትማሊ ኸሙ ሎሚ ኸሙ ንጽባሕ እውን እቲ ንሕዚ ዘለና ፖለቲካዊ ዝርገት መንቀራቕረቡ ናብኡ ዝዕድመካ እዩ ሓደ ሰብ ከይተሰወአ ኣብ ካሊእ ዓዲ እንድሕር ዝነብር ኮይኑ እንታይ ይጸገሙ ብስሩ እውን ከም ተጋሩ ክንስዋዕ እንድሕር ኮይንና መስዋዕትነት ክህሊ እንድሕር ኮይኑ ኣእምሮኣዊ መስዋዕትነት እንትድመር ኣካላዊ መስዋዕትነት ሓቢረን እንድሕር መጽን ጽቡቕ ወይ ድማ ዝኾነ ጽመራ ውጽኢት ከም ትግራይ ከም ትንሳኤ ትረኽበሉ ኣጋጣሚ ክህሊ ይኽእል እዩ ምክንያቱ እቲ ናይ ዓለም ታሪኽ እውን ስለ ዝሕብረና ስለዚ ከም ተጋሩ ሕዚ እውን ንመስዋዕትነት ብፍላይ ንኣካላዊ መስዋዕትነት ክህሊ ይኽእል ኣእምሮኣዊ መስዋዕትነት ስለዚ ሰኣና መመሊስና ሕዚ እውን ኣለና ህዝቢ ኢኮኖሚኡ ክዓቢ ቁጠብኡ ክመሓየሽ ሰላም ክረክብ ቁልፊ ግደ ዝፃወት መሪሕነት እዩ መሪሕነት ካብ ህዝቡ 10 ዕፅፊ ክሓስብ ክእምት ተዘይክኢሉ እቲ ሕዚ ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ድማ ጸገም ይፈጥር ኣሎ ዝበለ ክሓስቡ እዚ ንክዕረፍ መሪሕነት ሓድሽ ሓሳብ ብምቕባል ካብ ዝመርሑ ሕብረተሰብ ዝሓሸ ብምዃኑ ኢሉ ሓደ ነገር ናይ ኣውራ መሪሕነት እዩ መሪሕ ማለት 10 ዕፅፊ ካፍቲ ዜጋ ዝእምት ዝሓስብ ፖሊስን ስትራቴጂን ዝሕንጽጽ ማለት እዩ ተዘይኮይኑ ከምቲ ዝተባሃለ ኣይፈለጥና ነርና ከምዚ ኣይኮንና ነርና ከምዚ ከጋጥመና ኣይንኽእልን እናተባሃለ ዝንገር ኣይኮነን ኣብ ጉዳይ ነገረ ሕወሓት ነእቶ ኣብ ነገረ ሕወሓት ከምቲ ኩላትና ብኹርዓት ዝተዛረብዎ ስትራቴጂካዊ መሪሕ ሲኢና ኣለኹ ብዘይካ ክዳን ጥራሕ ተሪፍ ኣለኹ ኢሉ እዚ ማለት መሪሕነት ምስኣን 10 ዕፅፊ ኣሽንኳይዶ ክጥምት ነታ ትሕተ ፍንጫው ዘላውን እንታይ ከም ዘጋጥም ዘይፈልጥ ማለት እዩ ንሓድሽ ሓሳብ ዘባህርሮም ንምርምር እንትበሃል ዝኾነ ነገር ዘቃጽሎም ዝመስል ስትራቴጂካዊ ትንክ ሕንጽጽየ እንትትብሎ ንስኻ መን ኢኻ ዝብለካ እሞኸ ክሕንጽጽየ እናበለ መን ኢኻ ዝብለካ እሞኸ ዘጋፍዐካ እዚ ነቲ ሕብረተሰብ ሞይ ትረፍ ነቲ መሪሕ ንውድብ ነቲ ውድብ ዋዕሉውን ባዕሉ ንዋዕሉ ቀታሊ የምጽሎ ማለት እዩ ካሊእ ኣየድልየካን እኮ ስለዚ ጉዳይ መሪሕነት ጉዳይ ናይ ምቕጻልን ዘይምቕጻልን እዩ ምክንያቱ ሓደ ማሕበረሰብ ምንም ትገብሮ ኣይትኽእልን ማሕበረሰብ ከም ማሕበረሰብ ኣሎ ልክዕ ኣብ ሓደ ጎዶ ዘሎ ንህቢ ናይ ጎዶ ንህቢ እቲ ንጉስ እንድሕር ዘየለ ምንም ክትገብሮ ኣይትኽእልን እዚ ማለት ግን ከም ንህቢ ብዕስለ ንጓዓዝ ንከተል ማለት ኣይኮነን ናይ ጉዳይ መሪሕነት ምኽታል ደልየ እየ ስለዚ ሊደርሽፕ ኣብ ዝኾነ ይኹን ማሕበረሰብ ውልቀ ሰባት ከም ዝቕይርዎ ንህዝቢ ድማ ሊደርሽፕ እዩ ዝቕይሮ እቲ ምሁር ብዛዕባ ዓርሰ ውሳነ ዘለዎ ሓሳብ ከም ዝስዕብ የብርህ መሰል ዓርሰ ውሳነ ናጽነት ሰብ ብምዃኑ ጥራሕ ዝጎናጸፎ ክብሪ እዩ
ناصع كون يزبل ازي كم حدا ناي كفتر كلخ ساخو صقا صقا زين ما نكوا يقلن صقا ولقاوي صقا نا بوليتيكاوي صقا كقيرل دما يدلز ስለዚህ ሆነ ፖለቲካ ማለት ናይ ብዙሓት ድሌታት እኩብ እዩ ስለዚህ እትናቲ ድሌት ዘስምር ወይ ድማ ዘተግብር እንድሕር ሃልዩ ንዑ ይድግፎ ፍልስፍና ድማ ንናጽነት ዝህቦ ከማን ካብ ዝኾነ ይኹን ዓይነት ባእታታት ናይ ፖለቲካ ፍልስፍና ናጽነት እቲ እንኮ እዩ እቲ ናይ ቀዳሞት ወይ ናይ ዕማማት ዕማም ናይ ፍልስፍና ናጽነት እዩ መን ሒዝኻ ኢኻ ክትእዊ መን ሒዝኻ ኢኻ ክትዕልል كم فلسفنا ناصنت نود السب علاليو نود السب تحقاسي نود السب عبي سوقاوي كبري انتخونا جنا بقعزيات بوليتيكانياتات كسمر ايكالن حزن ابنت طراطر نغرات አለው ናጽነት እንድሕር ሓሲብና مخا بزنا حزي كيادو هو حز مرحو ناصنت انت ايو الخي كتحاسو كلخي زمصكي او مرخي برهان كيكون صلمات يزرئنا انا نمن حزخا مخناتو انتي خمز خون انتي خمز زر زرلخس كباي لا علي كوانا لا علي كلمه مرأيا كون وين بيت فتنه خوين زغلغل يلا اذا انت حسب قداي ناصنت نستوسنه غزه مصنح ويم دم هولد غير قايو مصنح يدل يزبل يحسب بخالي وغن دما ኢትዮጵያ تبال عدي هنصت ኢትዮጵያውነት ጉጉይ ስለዝነበረ ኣብቲ ህንጸት ኢትዮጵያውነት እቲ ህንጸት ኢትዮጵያውነት ድማ ተጋሩ ኣብ ዝፈልጥሉ እዋን ተጋሩ ኣብ ዝነቐሕሉ እዋን ልክ መሬት ዝነበረ ናብ ባሕሪ ከም ዝቕየር ባሕሪ ዝነበረ ናብ መሬት ከም ዝቕየር ከምኡ ከም ዝቕየር ይኣምን ነገር ግን ህንጸት ኢትዮጵያውነት ካብ ተጋሩ ተሰዊሩ بخمي كم تهانزت أب تحت مريت تجارو نقتلخا خمس تهانزت إثيوبيا ونت زبل التحساسة زبل زلهم زنبرن زلون نصبحون زقصري إذا بدفرت كنا جرلنا ويمنا بعرس أمنا زنا جرلي تمالي هذا تبع على نيرو لوم دما لازم تبع على تمالي منقص نيرو لومي أبيادلو صباحون كالي تواسع يزمزل التسكريبت حدا يو تصحف حدا يو التنصحف سو ده تجبرو جز أبهريات تواسعتي جن بجزءون بساعات زمتن النامسو قبل تجارو خمس وفر أنا درجة بناي فلسفنا قام أرجس أني زبها قا تزيله نجر جن بوعي زبل جن أمكني علني سلازي أنت أين ممكن نجبر نخيل سلازو خنا أبوليتكا من كراغورا لنا أبوليتكا زرقت علينا بمنتاي نتصري زوجو حافظ بمنتاينا عصرنا كندوريو نخيل زبل حزون اتزولو بوليتيكاوي زرقت زقات من مخنيات متينا تي أبحاد كوفينا نحسب لعلنا هبنا انزين عدنا حز دما حبروا منغستي بممسرات مخنياتو حزي منغست النت منغست طرح كيخونس منغست النت زتفقنا سباتنا خوينا منغستاونت يبنان ملؤ تحسو از مدب ابي رزينك محلالفيو كتكتاتلو نعدم ፖለቲካን ማሕበረ ቁጠባን ትግራይ ኣማሓይሽካ ህዝቢ ትግራይ ንምስግጋር እቶም ክሳብ ሕዚ ኣብ ስልጣን ኮይኖም ክመርሕዋ ጽንሑ ኣካላት ብሰላማዊ መገዲ ስልጣኖም ንሓድሽ ወለዶ ከቀብሉን ተኽኢሎም ጥራሕ ይክብል
ምስ ትካልና ጻንሒት ዝነበሮ ምሁር ፍልስፍና ካሕሶ ብርሃ ገሊጹ ኣብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ዝርገት ፖለቲካን ስእነት መንግስትነትን ክዕረዝ ዝኽእል ሕዘውን ኣብ መሪሕነት ዘለዎ ኣካላት ኣንነቶም ምቕታል እንትኽእሉ ጥራይ እዩ ኢሉ ካሕሱ እዚ ሓድሽ ወለዶ ዝሓሾን ዘዋጾን ባዕሉ ንክመርጽ ዕድል ክወሃቦ ይግባእ ኢሉ ወለድና ይኹን ኣየታትና ነቲ ዝገበርዎ ጸጋ ክብሪ ኣበርክቶ ኢድና ነሳእና እቶም ንሶም ዘይሰርሕዎ ንሕና ደቆም ወይ ድማ ብፍላይ ፖለቲካ መሪሕነት ዝመርሑ ንሕና ንቕበሎ ኢና ዝብሉ ትርናዓት ፖለቲከኛታት ስለ ዘለዋ እቲ ቅብብል በትሪ ናይ ፖለቲካ በዚ ተዝቕነ ሕዝጉን ግዝኡ ስለ ዝኾነ እዚ ማለት ምስ ምጥፋእን ምስ ዘይድ ምጥፋእን ጉዳይ ኣይኮነን ከም ዳይኖሰር ይጥፋእ ኣይጥፋእ ኣይኮነን እዚ ጉዳይ ኣብ ኣክቲቭ ስለ ዘሎ ኩሉ ናይ ፖለቲካ መሪሕነት ህወሓትን ኢሕወሓታውያንን ብምዃን ነገር ግን ሰናይ ሕዝውን ኣቦ እንትሰሓሐት እቶም ውላድ ስለ ዝሰሓሐቱ ለው ኣብ ናይ ህወሓት መሪሕነት ዘለው ኣየታትና እቲ ናይ ቴሲስና አንቲቴሲስ ብምክያድ ከምቲ ዝበልኽዎ ኢድ ነሲእና ኮታስ ንቐጻላይ ምይይጥ ተገይሩ ናይ ፖለቲካዊ ስግረት ትግራይ ምፍጣር ይከኣል እዩ ብዚ ክያድ እዚ ድማ ክዕረ ይኽእል እዩ ተዘይኾነ ኣነ ኣለኹልኻ ዝብል ኣተሓሳስባ ብስነ እሙራ ብሓሳብ ተወቂዑ እዩ ተቐቢሩ እዩ ንሱ የለን ኣካላዊ ቀሪቦ ዘሎ ንሱ ኣካላዊ መውቃዕቲ ነገር ግን ኣካላዊ መውቃዕቲ ሞት ይኣኽለም መውቃዕቲ ኣየድልን ትግራዋይ ንኹሉ ዝኣክል ዝቕበል ወይ ድማ ማንም መፅኡ ከም ድኩዕ ዝበቕለሉ ኣይኮነን ፅፅብቑ ባዕሉ ከውቅል ኣለዎ ዝጠቕሙ ባዕሉ ክመርጽ ኣለዎ ዕድል ክወሃቦ ኣለዎ ጥዕና ዘለዎ ዕድል ማለት እዩ ስለዚ ተስፋ ገበር ሕዝውን ምክንያቱ ሰላም ስለ ዝበልኻ ቃላዊ ኣፍኣዊ ስለ ዝገበርካዮ ኣብ ሚድያ ወፂኻ ሰላም ስለ ዝበልኻ ሚድያ ይመጽእ ስለ ዝኾነ እውን እዩ እቲ ናይ ውዕሊ ፕሪቶሪያ እውን ሕቶ ምልክት ልክዕ ናይ ሰላም ውዕሊ ድዩ ናይ ታሕታትነት ዘረጋግጽ ውዕሊ ድዩ ፍትሒ ዘምጽእ ድዩ ሕጊ ዘረጋግጽ ድዩ ዝብል ዘለና ምክንያቱ بعيني بوليتيكا حقي أي من فلسفنا حقي أبلع لي فتحي تشك في الأيك بان حقي أنت أيو نفتح زر رجاجز مسار حيو مبر حزيز لنا أيو حقي أيو لك أنت حقز ما تصل فتحي ترجاجز كله عقابي فتحي يبحر حق مالت نفتحي زعقب ايو تزيخون حزقن افتخ هلو كوناتات تግራይ እንደحرينايو حق ابلع الفتحي زلو كون زغبو ግን فتحي ابلع الحق كوينو حق تغزاي نفتحي كوينو فتحي كيبرس فتحي كيغعصص فتحي بزي بإفتحاويان ويدما فتحي أب إيد إفتحاويان كي يخون حقي يحلو سلازو خانا دما ما انت فتحي تقراي كالرقاقز ما انت تحتاتنا تقراي كالرقاقز إيد بمنسا أتم بوليتيكا بارتي تقامتي أب حوحة زلة دما زي أبزلو ناي بوليتيكا سيجرت بنا هجلاوي بوليتيكا سيجرت كفتر بتي زي تزازمة عيو تجارو بحدش كناون قدنيو أب تجري ترخب أنت أراو سلام إنك قصلن زرع إزلو دبنا كينات إنك قنطتن أب منجودك بهرز جبر للزبن زتن وسانك هم زخنة تحبيرو زز حبرو أب علم لخ معلتي أكل جودات ترخبو جودات أكل نتكلنا أب ذهبوا قاليو
بسنك كوينات استمزابلو وجنات أبه كبيت أجم كم زلون أما أقل معقبون أكل جود أتابع حماق كنتات مهلا ومن زجلتو أتوم وهاب تريتهم زلنا له مدرغ فليك ولا احتازت قلب مقانو قليت أملو حلوفت انتاز تردو تجراوي قنا فتاو تجراي أبسلام كعسلن نتفت أمنة وعلى بريتوريا برتعوك كالسن كم زلو زبره أتوم وهاب تريتهم معلتي جود أكل كخبر كلو كابك قالنا بتكبر نمسججار فلي تبعت بمحاز كخوني قبائلهم زرزر لنا دحريت انتاوي كنات تجراي زلو كنتات كم تثبت اتوم انت تجراي لهم حنت زاهيوتهم ذهبوا دك حزبا يخونن تجراي بوزح صبق سينا سرعتها تمنتيلو تمزابل تارا ايسينهم بحفشا بخالي ملكعناي كيناتيا تغص الزلا حزب تجراي بحبور قلص مصلاتي كم زمكته كله حزون نسلام حدنتن زلو نبار قوام بزتفلالي منغدتاتن تغلص وحسنا سلام متكبار سممع سلام بريتوريا مخانو بحدق علي زرب تراون سبسرح اكل موجودات زبصحهم كفالات محبرسب ربحوا من مسلمون كحلوت سفيح من قصاصن تغورن عزب ازي تجراي زحلفته خبيد وقدما اب مبراق وصر غدات اكلنا يبعل عزوز قدا كم زصاوت يمن نازي ونيو حزي عالم لخ معلتي اكل غدات كخبرن كله خفا كينات غوليون تلعال تسمعتي بيس نقاليهم تساتفتي رقيبو كم زاربون تخوينو بزح ነገራት ጠመተ የለም እንዲዮ በአንጻር ናይ ትምርቲ ናይ ጥዕና ናይ ኩሉ ነገር ሓቋፋይነት ዝሓዘ ንኩሉ ማሕበረሰብ ዝሓቅፍ ስራሕቲ ክስራሕ ኣለዎ በተለይ አካል ጉዳት ንዝመጹ ጎንጽታት ተጠቃዕቲ ስለዝኾኑ አካል ጉዳት መብቶም ዝኽበረሉ አዋጅ ፖሊሲ ክስተኻኸል ኣለዎ ምክንያቱም تقول بوليسي لحرت استقاخيلو تمبتي ويدما تحقافنتو قصالنت يلو ايلي امن فلايك عكم تجرينا نتوسيدنا دما بستفلالي منقدي بخوينات ديو بسبب سراح ديو بناي ترافيك حادقاتات بستفلالي منقدي اكال قدونت كاب غزينا غزي ناوس خير زلو ابي ايثيوبيا كاب زلو مسنا ايثيوبيا كلات نصاصيركا اب تجراي زلو بس اكال قدو لعلو 40% يو كافت حزب تجراي زنيو ስለዚህ ተዛዓበ አስተዋጽኦ ንአካል ጉዱነት ተበርክት ዘላ ክልል ስለዝኾነ ትግራይ ድማ ከም ትግራይ ኣብ ትግራይ ናይ አካል ጉዳት መዓልቲ ምኽባር ማለት ኩለ መዳይ ማሕበራዊ ባህላዊ ቁጠባዊ ፖለቲካውን አንድምታ ሃልይዎ ነዚ ጸገምዚ ኣብ ምፍታሕ ድማ ናይ ሕብረተሰብ ምልዓዓልን ናይ መንግስትን ዘይ መንግስታውን ትካላት ምቅርራብ ምውሃድን ንክፍጠር አስተዋጽኦ ዝገብር እዩ ኢለ ዝወስድ وحزي كم كلنا كنريون تلنا حزي تنخور زلنا على منكم عطا أكال قدات مور تخرتون كجبر زقبو أبزوم تمزابلتوني مزابل وجناتن زت حدا مريت تجري ناب نبورنك من لسلا وهز بتجري وحسنك خونن وعلى بريتوراك تكبر كم زلو تم أكال قداتي زارو بقى هتسألنا تكعني أم معرف زلو ማሕበረሰብና ተመዛበል ለምሳሌ አካል ጉዳት በዛበ ይብልዑ ክብልዑ ተዘጋጀም ይንዘሎ ምክንያቱም ንአካል ንዘለዎ ማሕበረሰብ እኳ ንህፃን እኳ አይራሃርሃን ትዝበይ ወላ ነታህፃን እውን አይራሃርሃላ ምክንያቱም እቲ ዓይነ ስውር አየረን እታ መስማዕቲ ሳንን ክመጽቀሎም ሓበሬታ ይብላን ሶ አዝያ ተጠቃዒት ትኸውን ዘላ እቲ አካል ጉዳት ያ ሶ ሰላም ንደሊ ኢና ንሕና አካል ጉዳት በተለይ በቃ ከም ምግብና ንሪኦ ሰላምና ኢና ንደሊ كم دليتنا لمينا ولا تذكر بيت دي شيطنا قالوا سرعتنا كان سرعت وينا سلام يلينا كاو تمازال تاكل قدات او حسبوتك خون ندالي نعدم كملاسو ندالي كل نغرم بقى مبتوم يو ناي مبتي بقى ناي مانم كبني مانم كحدغن زخله يكون مبتي ناي مانم مودسب مبتي خاني او زدليو او حس خونا ناي منبار مبتي سو اكل قدات بزي انصار مبتوم تحليلهم كنور وحسناتهم كراغاغصلهم مريتنا وحسنا كملسنا ندالي تمازابالاي ኮይኑ አካል ጉዱነት ተወሲኹ ምጾታዊ ጓለስቴት ኮይና አብርሱ እንደገና እቲ ቁጠባ እቲ መነባብሮ ኣብ ዝትሕት ደረጃ ዘለውሉ ሰዓት ዘለው ስለዝኾኑ ከምቲ ንሰምዖ ዘለና ንሪኦ ዘለና ድማ ብዝብ ክሳብ ምብላዕ ዝበፅሕሉ ደረጃ ብዝብ ክሳብ ምንካ ዝበፅሕሉ ብርክ ኣብ ዝበፅሕሉ ብርክ ስለዘለና ሕዚ ናይ አካል ጉዳት መዓልቲ ኣብዚ ኮይና ክንኽበር እንተልና ሞር ዘለፀት ናይቶም ኣፍቱ አይዲፒ ኣፍቱ መፅለሊ ወዲቖም ዘለዉ 5 ዓመት ሙሉ ንዕኦም ምዝካር ቁፅሪ ሓደ ክግበር ዝግብኦ ኢለ ይወስድ ኣብ ሕሉፍ ኩናት ትግራይ ከምቲ ህዝቢ ትግራይ ዝበፅሐ ጉዳት ኣንሕና እውን በደልን ግፍዕን በፂሑና እዩ ዝበሉ እቶም ኣካል ጉዳት
እዚ ከይድገም ግና ልዑል ጥንቃቐን ልቦና ዘለዎ መሪሕነትን ይጠልብ ክብሉ ተደሚጾም ኣለዉ ወፂኻ ኣካልካ ሙሉእ ሒዝካ ኔኻ ወደ ኣነ እውን ተንቀሳቒሰ ወፅእ ተኾይነ ሰላም ከድልየኒ ኣለዎ ምክንያቱም ኣካል ጉዳት ንኩሉ ተቃልዓ እዩ ኣብ ዝሓለፈ ናይ 2013 ዝነበረ ጎንፅታት ኩናት ፅንተት ናይ ትግራይ ሙሉእ ኣዝዮም ዝተጎድኡ ተኾይኖም ኣካል ጉዳት ኢና ተጎዲና ምክንያቱም ኣይተፀንዐን እምበር መፅናዕቲ ኣይተኻይደሉን ኣዝዩ ብዓርሱ ክኢሉ መፅናዕቲ ኣይተኻይደሉን እምበር እቲ ዝበዝሐ ጉድኣት ዝበፅሖ ጀሎሳይ ተፈፅመሉ ኣካል ጉዳት እዩ ምክንያቱም ኣይትሰምዕን ኣይትርአን ኣይትንቀሳቐስን ስለ ዝኾነት ኩሉ ጎንፅታት ንዓኣ ተደራራቢ ገይርዎ እዩ ኩናት ማለት እዩ ፌደራል መንግስቲ ንዓና ክጎጃጅ ከም ተጋሩ ክከፋፍለና ክሙክር እንተሎ ንሕና ከም ተጋሩ ድማ እያይ ካብ ዝሓለፈ ታሪክና ክንመሃረለና ኢልና ናብ ሓድነት ክንመፅእ ንኽእለሉ ዕድል ተዘይተፈጢሩ ፅባሕ ንክኸውን ጎንፂ ቲፒኤፍን ቲዲኤፍን እንድሕር ክጓነፁ ኮይኖም ኣብ ርእሲኡ ሞት ከም ዘሎ ኮይኑ ካብ ሞት ንላዕሊ እንደገና ኣካላዊ መጉዳእቲ ኢና ንወስኽ ዘለና ሕዚ እውን ኣካል ጉዱእ ተፍሪ ትግራይ ክትህሉ የብላን የተመበገስ ኢና ክኸውን ዘለዎ ኣብዚ ሕዚ እዋን ትግራይ መሊሳና ብኩናትን ሕምስምስን ከይተኣቱ ዝምልከቶ ኩሉ ትግራዋይን ግዝያዊ ምምሕዳር ትግራይን ኣብ ሰላማዊ ቃልሲ ከድህብ እቶም ኣካል ጉዳኣት ወገናት ተላብዮም በታ ተደራደሩላ በታ ተኣማመኑላ ሓደ ክደራደሩ ከለዉ ንሕና ይነበርና ንዓና እውን ይምልከት እዩ ነይሩ ኣብቲ ድርድር ተወካልየ ክልየኒ ነይርዎ ተወካሊተይ ክትልወኒ ነይርዋ ግን ካብ ዘይኮነ ኣነ ጉድኣት ክበፅሐኒ ኣይግበሩ በታ ተደራደርናላ ሰላማዊ አንጻራዊ ከምፅና እንዳሊ በኢትዮጵያ ይኹን በክልልና ደለዋ ማራርሓ ይኹን ኩሉ መጀመርያ ኣብ ህዝቦም ዓይኒ ይርአይዎ እዝኖም የዳምፅዎ ብልቦም የዳምፅዎ ብቻ ብምዝራብ ይሰምዐኩም ኣለኹም ምናምን እንደኾነ ክልቲኦም ክደራደር ከለው ንሕና ክንህሊ ነይሩና ግን ሕዚ እውን ኣይረፈደን ሰላምና ውሕስነትና ኣረጋጊፆም ናብ ሰላም ይምፁ ጎንፅታት ብዝመፀ ቁፅሪ ኣነ እየ ዝጉዳእ ንዓይ ድመስሉ እዮም ድጉድኡ ሶ ኣንፃራትኩም ሰላምኩም ንዓና ረእዩ ነቲ ኣዝዩ ተጎዳይ ህፃናትን ኣረጋውያን ኣካል ጉዳትን እዮም ኣብዚ ተጠቃዕቲ ዝበሉ ኣካላትና እዚ ንሕና ኣንፃር ናይ ተሓዊ ተበላዕቲ ካብ ትገብሩና ሰላም ኣንፃራዊ ውሕስነትን ዝተረጋገፀ ናብ ድርድር ኣቲና ሰላማዊ ዝኾነ ሂወትና ክንመርሕ ንህዝቢ ህዝቢ ተዚሃሉ መራሕቲ ኣይትልውንና በኢትዮጵያ ኣንፃር ይኹን ብትግራይ ዘለዎ ማራርሓ ይኹን ህዝብኹም ብልብኹም ኣዳምፅዎ ከም ትግራይ ሎሚ ተጋሩ ሓድነት ዘድልየና ሰዓት እዩ ሓድነት ክንፈጥር እንተኮይና ከዓ ንወንበርን ንስልጣንን ፖለቲካዊ ልዕልናን ዝግበር ጉያ ዘይኮነ ሓድነት ከምፀልና ዝኽእል ንሕና ከምቲ ኣብቱ እዋን ቃልሲ ኣብቱ እዋን ጀኖሳይዳዊ ቃልሲ ዝነበረ ተሓበጋጊዝካ ናይ ምስራሕ ከይዲ ሕዝውን ዘለዉ ትገራዋይ በቲ ስምዒት ንሱ ተቃንዩ እቶም መራርሓ እውን ይትረፈኒ ክብል እንተዘይክኢሉ ኩሉ ግዜ ኣነ ዓራይ ብዝብል መንፈስ ጥራሕ ዝፍፀም ነገር የለን ኣብ መወዳእታ ክንብሎ ንደሊ ደማ ይብሉ ሰላም በቃ ሰላም ንደሊ ዋና ደለይቲ ኣካላት ካብ ንባል እቶም ጎንፅታት ተጠቃዕቲ ዝበሃሉ ኣካላትና ካብኣቶም ድማ ኣካል ጉዳት ኣዝዩ ዝጉዳእ ኣካል እዩና ሰላም ይደሊ እዩ ብጣዕሚ ሰላም ከዓኒ ምግብ ማለት እዩ በቃ ናይ እምሮኻ ዕግበት ማለት እዩና ሰላም ተሃልዩ ውሕስነት ዝተረጋገፀ ማሕበረሰብ ንምፍጣር ተኮይኑ ጎንፅታት ምእላእ እዩ ከድሊ ምክንያቱም ኣነ ንዓኻ ከኽብረካ ኣለኒ ንስኻ ድማ ንዓይ ክተኽብረኒ ኣለኒ ተኸባቢርካ ኣብ ትነብረሉ ግዜ ማሕበረሰብካ ተኣማንነት ትረክብ ኢኻ ሰላም ትረክብ ኢኻ ንሕና ሰላም ኢና ንደሊ ክብል እንተለዉ መንግስቲ ግዜያዊ መንግስቲ ትግራይ ነቶም ኣብ ክልሉ ዝንቀሳቀሱ ዘለዉ ፖለቲካዊ ውድባት ይኹን ማሕበረሰብ ንኩሉ ብማእኸል ዝገበረ ናይ ሓባር ናይ ምርድዳእ መድረክ ክፈጥር ክኽእል ኣለዎ ሚድያታት እውን ብኡ ልክዕ ማዕርነተን ተረጋጊፁለን ዘቕርብኦ ናፃይ ሓሳብ ንህዝቢ ዝጠቅም ኮይኑ ክሳብ ዝተረኸበ ብነፃ ክንቀሳቀሳ ክኽእል ኣለዎን ናይቲ ሓደ ሚድያ ልዕልና ወይ ናይቲ ሓደ ሚድያ ዓብላልነት ወይ ናይቲ ሓደ ድጋፍ ፖለቲካዊ ኢድኣታውነት ክህልዎን የብሉን ማለት ናይ ውድውን ዝጥቀም ኣንም ኣካል እቲ ናይ ባዕሉ ብባዕሉ ይጠቐመሉ እቲ ናይ ካሊእ ግን ኣብቲ ካሊእ ፅዕንቶ ክፈጥር ዝኽእለሉ ዕድላት ክፍጠር የብሉን ቲቢኤስ ቲቪ መዋፅኦ ትግራይ ኣብ ዘተን ልዝብን ደቂ ብሄር ምስረት ዝብል እምነት ኣለዎ ቢሮ ጥዕና ትግራይ ኣብ ትግራይ ዝርከቡ ልዕሊ 1 ሚልዮን ትሕቲ 5 ዓመት ህፃውንቲ
كتابة صار حمام ألمس مختاب علمو يسرح كم زلو أفليتو التبيرو زبلة أب مكل قال حمام ألمسن قدم كويناتن دحر كويناتن زلو جنزاب حبرت سبن هتصاناتون أب أوان كتابة كوس دووز جبا كيد مسرحتات زدهاب أورنتيشن نجازيت إنياتات أب زهاب اللوجزيوم كتابة زي وسدو هتصاونتي نايم ما يسرحتي بزجبا كم زسرحن أتحمام نمكل قال إن مقط صارن زعد من كم زخنة أب بيروت عنا تجراي كي إلى ملاي حدقات عنا يمان حدش حبيرو ات كتابة أب تجراي نراوعي جزم كاب سلسلة تحساس كسب شدشة تحساس كم زوهابن بجزاو ممحدار تجراي زي محاضرة كبابتات مالتون كمني زوبا معراب تجراي أبت كتابة كم زي تقاتتا تحبيرو أب جزا كتابة ولده تعاون تدقوم كتابة أرحمام ألمسن كوسدو بالعلت أنك أكسر حلون كل كفال محبر سبوون حلفنتو كوات عزت أو عون أب بيروت عنا تجراي إلى كتابة أواش حد قيوم أب تستقمت أنا كتابة جزا كابت أرحمام ألمس بتوسقين تفتاش كأيوع أجري حمام مسنطق كم فرزلوهم هتعاونتن نايم ما يسرح تون كم زسرح تفليتوا لهم أتزوها بكتابة تجراي متعيا بره نقط جبرن مفراي زيجان كهلوان متشو عدل زفترن يون تبايلوا لهم أبتي زوها بناي كتابة جزون ميدياتات مويا وحلافنتن استفلالي ناي كومنيكيشن أقبابات تتقيما اتوم هتس أونتي نكتبون جدأن كتصوتات تسويهم كل جزء أبي جزء كتابة زرعي حسرة ندادي نقرفن كاب أبيات عيون أب أبيات عيوزلو في اللي يقربوت ندادن بمعركة كفافلن سلوت كتابة كهلون زملكتو منجستاو محاور تطح بايتا كم مشاتشو ونيقبا تباهلو اللوم TBS TV سرع فنوا كابز جمر الأوان فليمو ببورحهم فليناي تقرأ أنفتنا نتسأرة زينان مدباتن كاريتو آب مفنا ومتنحي ذكر زي حزنا يزلنا ورح حدار الدماي معبلو بزلو تسأتتاون بوليتيكاون قدات نعقبا سلامن حلوا بهراو دحنة زخونو آجنداتات مقراتن باقي سلام حزب تግራይ ندقاو نشطاون حيلتات مسراتن يخون مسرتاو حتوتات حزبنا زملسلو بهراو هلاو عدنا زرغاغصلو مገዲ حويتن داغماي ህንጸትን ተተሊሙ ፍጻመ ዝረኽበሉ እቲ ብሕታው መገዲ ዘተን ምርዳእንዩ ካብ ዝብል መስረታው ቅዋም ብምብጋስ كلهم حيلتات نسلام إيدهم كبو تصاوعيتنا قربنا TBS نزجزيف بهراو وانين بفولو يتمتلهم سلام حري حزب تግራይ حتوتات تግራይ بسلاماوي بوليتيكاوي قالس مفتاح يكاليو إذن ربح حزب زحلق أجندا نلومي بزعبت حستونا بهم كنبل احنا هذا قطر سلام لنا مالته سلام من عندك اللي خزي مالته خالئ واد دموتو احواتنا دموتا دق انستيو احواتنا تقللعو دموتا سوت قطر خاي خاتي دنا انا كنت ساتينا قرنان انا كل خزي ديق ما نايجين احنا ولعتنا خسخسنا امهرنا بلمعت وافرنا نحضر دعاني تقللعو دبهال عين دلي عين قبلي مالته توسبوني دم كل حواتنا كو أبنساتنا أكواتنا حوات بنا أبوتاتنا كو كلهم داينا أخوانهم عدد عنا كو ديق ماناي سلام توسبوني تواقخات وتجنين أخواني ويحانتي كل تودو أيلي خلي إذا ود لنا يقول اعتناقين أمهرنا خصخصنا بلمعاتنا توافرنا منا هافتنا منا عليه لا لنا بلمعاتنا ما توافرنا الآن إحنا ديجين دقاسد بهال أي سمعناي أتسلام بالخي أتسلام بالخي كل تدقنا نواريخي ولدن ولد نبالغي عدا عباس كيرو عدا مرعا عدا عبيتي عدا منسي نيرو عدا مرعا عدا تستاي نيرو عدا طعام أنت عزو كله ناوي هالو تزبنا سلامي بلالو أب مودعتا زينا قدمي حمش عمت كم زعلت قبل على سلاماويان تجارو نبرتي كتما هاجر سلام بتأمر حيلتات إيرتران إثيوبيان قفعة تفتصمو انتات تجراي كيرسع كيد الجم كاب قالن العلي ببعلتو نستفتصمو قفعتات ببعلتو كذكرون فتحك حتى تلومني جبا كاب زبل صنوع حزباو امنت نلومي أبز تتقصبو تاهيوتهم نزحلف وجناتن سدرا قدايات مذكر حلافنت نايز سموعو تكال وانينيو دحرت كل قفعن حزنن كم اون دحرتي اب بريتوريا تفرم سممع ون انتقنا اب صباحه تسممع كوص زغبوم زنبرو وررتن تسفحفحتن حيلتات ايرترانا محران حزون اب مريت تግራይ ያለው أبزوم بوررتي تتحيزوم زلو كبابتات تግራይ زركبو دقة تግራይ حزون بسلحتاو صنتا ناتفصملوم يركب
فرمت وعلى بريتوريا نتبتات اتسممع بمفتصام سلام حوية تجراي أبا مرقات إلون نقدايات فتحين بدلت دما فرد كمان أب مقبار قديوم كتصاوتو تصاوعتنا نقرب زرزر لنا بسنكي أب تجراي تولع أنتاوي كينات تبلع لنزوها تجارز تفتح مسدت قف عموتن سكياتن معليا يقولون قف حزب كيرسع كيدقم TBS TV ببوان زانتات جونوسايد يغرب كم زعلات قدم حموش تعم أبلع لنا برتي هاجر السلام أب تطلعت أحي نزوها أن السلام وين سبات بحالتات إثيوبيا إيرتران بزاس كحك خونتات تقتلهم أبلع لك سبات إنسان مسارة لمعاتن تجراي نموانو زخبر نسف زي بالبدل نقف عن مفصامو زذكر خوين بز شاف زي ولادي بزي ولاد ولد بزي ولاد كترف خيدو عد كبرس بايتا عمچاچيو يو دحر حموشت عمت حزون حزبي اب زي تملس حتون زي ترغاغص فتحني ركب طراي زي خونس حدش ناي سغات مدرخون تفطيرولو نزبز حبدلن نغفعن فتحي نكركب كم حزب المنغستن بحبارتنا بخم كلاس اندا تغبى بسنكي مراحتي حوحات زفطرو ناي ومبر وتت عشان بايلو نزبز حبدلن كقالحن فتحي كركب نخالي صلالو كينات كولد مخنيات يخونولو هلو صطو كخبراي خالن منقد لمعاتن حويتن كجمرون اي تراين كابس انتاز وصا منسي تግራይ አደዳ ስደትን ስቃይን ሞትን ክኸውን ኣብታ ህይወትን ኣካሉን ዝገበረላ ትግራይ ንምንባሩን ተስፋ ብስነሉን ብርክ በጽሑ ከም ዘሎ ዕለታው ተርእዮ ኮይነሎ ፍትሕ ዘይረኸበ ጽንታ መቕጻሉን ነዚ ዝምልከቶ መንግስቲ ዘይምርጉን ህዝቢ ከም ህዝቢ ኣብ ዘይተደለየ ሻቅሎት ከኣቱ ገይሩ ይርከብ ምራሕቲ ካብቲ ዘለዎ ወጥሮ ወጽኦም ህዝቦም ፍታሕ ክረክብ ክሰርሑን ንዝበጽሕኒ በጽሕኒ ዘሎ በደል ዝኽሕስ ስርዓት ከንግሱን ሰፋሕቲ ጻውዒታት ይቕርበለው ፍላይ ዝተመዛበለ ህዝቢ ክምለስን ዝተቆረሰ መሬት ትግራይ ናብ ሰብ ዋንነቱ ከኣቱን ብዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኩነት ክፍጸም ዘሎ ዋኒን ምዃኑ በተደጋጋሚ ዝጥለብ ዘሎ ጉዳይ እዩ ከይርሳዕ ከይድገም ዝብል ቃል ጭርሑ ጥራይ ከይኸውን ኩሎም ዓይነት ግፍዕታት ክቃልሑን ፍትሒ ክሕተተሎምን ብዘይ ምንርብራብ ክስራሕ ዝግብኦ ብሄራዊ ዋኒን ምዃኑ ጽንታ ትግራይን ክሕሰብ ዘሎ ዋኒን እዩ كبرات تملكتنا كتكتاتلوم زصنحكم زيناتات ابز خنبيتنا لنا مثل زيناتات ساعات حبيركم زصنحكوناتنا يلفلق انيره مز ترفو مدلاوات TBS تلفزيون سناي صانح تكون لكم سلام